یہ لوگا مرچی رند یا حسن نندی یا جنین نندی، یک یا کلام با۔ بچہ پیچھے، پیچھے۔ اللہ ظالم۔ برو، نی باز ہبر مکن۔ ما ترا یاد کنوں، تو گیش کچک پیشیاں نہ بئے۔ ما ترا یاد کنوں۔ اڑے شیطان تئی جرندے، تو انسان نے، تو شیطان جندے۔ ایشیا یاد کن، اگاں یہ کارا بکنے، ہچبر چہ زندگیا شما وشی نگندے۔ منی گوں تئی دوستی ہلاس، تو ہمے پکرا کن تئی آیانی دوستی نبیتگ و نیے۔ ایشی اچھا، اڑے پتنا من تئی کرا نہ ترس۔ چہ درائیں فقیر، غریب وت نیمگا ترینتگاں۔ اے بلائیں تو ایشی پرچا ہچ نہ گوشے؟ تو ہچبر شر نہ بئے۔ تو بے ادبی ئے۔ تو مستریانانی اصلا احترام نزانے۔ بلے افسوس کہ شما انسان وتا گوں گناہاں آلودہ کتہ۔ اگہ دریائے درستیں آپاں بزیرے شمارا بشودے، شما پاک نہ بیتہ۔ من مشتری کجی تی ٹیلگان کل مشتری گندے تو سوب گینی۔ ہر جاگہ نندی مشتری موچی، مشتری موچی، کجی مشتری منا؟ خالہ مریم، مردمانی ہبر گوش مدار، اصلا من کرا چی مرو۔ برو آئی دیما بگر کہ آ مزنیں پتنیے۔ ما حقی ہبر کنوں۔ تو دروگ بندے، تو یک حقی ہبرے نہ کنے۔